جی، اے وہد ءَ مئے گوما ہمراہداری کنگی بشیر بلوچ، آئی ءَ چہ جست کنیں کہ چے تفصیلات آں ہو آودا چکا کلاک لوڈ شیڈنگ کنگ بیگ ءَ۔ جی بشیر۔ جیکب آباد ءَ بجلی ءِ بدترین کہ استیں لوڈ شیڈنگ ایں۔ شہری بیاں یا دمگی کہ استیں علاقہ بیاں، ہمادا کہ استیں 14 ہی کہ استیں 18 گھنٹہ ءِ کہ استیں طویل بجلی ءِ کہ استیں بریک ڈاؤن غیرہ ایں۔ لوڈ شیڈنگ وجہ ہی کہ استیں نا مخلوق کہ استیں تمام مزنیں کہ استیں مشکلات آر کہ استیں دیم دیغیں۔ چیا پہ کہ اگر ما گرم ہبرا کنوں تو جیکب آباد دے ایشیا ءِ کہ استیں گرم ترین شہرانی تہا کہ استیں شہر اید شمار بیگیں۔ لیکن اے ہندا بدترین لوڈ شیڈنگ وجہ ہی کہ استیں مردم کہ استیں ہما کہ استیں مزنیں کہ استیں عذاب ہم کہ استیں مبتلا۔ دومی طرفا اگر گنجی تہ جیکب آباد ءِ کہ استیں کاروباری طبقہ، کاروبار ہور کھنجی ہما دے استیں برائیں طریقہ کہ استیں ہمیں کہ استیں ڈسٹرب بیسی بزنس، ہمائی وجہ ہی کہ استیں مزدور انڈسٹری ایریا ہم کہ استیں کار کھنوخیں کہ استیں مزدوراں ہمان دی کہ استیں مزنیں کہ استیں بجلی بندش وجہ ہی کہ استیں مشکلاتان کہ استیں دیم دیگی کفیں۔ اکھریں چیا پہ کہ مہانگائی ایں اور دومی طرفا ہمان کہ استیں مزدوری نہ ملی تو ہمان دی استیں تمام باز کہ استیں مشکلات آئی تہا۔ جی۔ جی، ما بشیر انچو کہ گندے کہ سرجمیں ملک ءَ لوڈ شیڈنگ رد برجاہ ایں۔ اے بابت ءَ بیپاریاں چے مشکلاتانی دیمپانی ایں اور مالک اے چتو اوپار کنگی گرما؟ جی بالکل، جیکب آباد ہم کہ استیں نا، وسی کہ استیں، وشے کہ استیں، گندوخان کہ استیں، من کہ استیں بدائنا، جیکب آباد گرم ترین کہ استیں، اے ہندا گرمی ءِ کہ استیں پارا کہ استیں تقریباً 50 ہی کہ استیں 54، 52، 53، 54 تک کہ استیں گرمی کہ استیں ہندا کہ استیں کفگ ءَ۔ ہمائی ہمکھریں کہ استیں، ہمکھریں گرمی اور دومی طرفا کہ استیں بجلی ءِ کہ استیں بدترین لوڈ شیڈنگ عذاب ہم کہ استیں عوام کہ استیں ہما کہ استیں مبتلا ایں۔ کاروبار ہور کھنجی، کاروباری ایں کہ استیں نا تقریباً کہ استیں مزنیں حد تک کہ استیں ہمیں کاروبار کہ استیں ہما دے بجلی ءِ کہ استیں غیرہ ایں لوڈ شیڈنگ وجہ ہی کہ استیں ہما متاثر بیسی ایں۔ جی باز باز منتوار، مئے گوما ہمراہداری کنگا بشیر بلوچ۔